أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. ئىككىنچى پەسىل. ئەمدى بىز ئالدىنقى دەرسىمىزدە بابۇ سۇنەنى ۋە فەزائىلىھا دېگەن بابنى ئوقۇغانتۇق. ئۇنىڭكى بىرىنچى پەسلى تۈگىدى. ئەمدى ئىككىنچى پەسلىگە كەلگەنتۇق. يەنى سۈننەتلەر ۋە ئۇ سۈننەتلەرنىڭكى پەزىلىتىنىڭكى بابى دەپ. ئەمدى سۈننەت دېگەن ئەنە ئوقۇلدى ئەنە. بۇ يەردە ئاساس دېگىنى سۈننەت راتىبە. يەنى بەش ۋاق نامازنىڭكى ئالدى ئارقىدا ئوقۇلىدىغان، تەرتىپلىك، يەنى داۋاملىق ئوقۇلىدىغان سۈننەتلەر ۋە ئۇنىڭغا ئاللا تائالا يەنە بېرىدىغان، يەنى جىق ساۋاب، مۇشۇنداق نەرسىلەر بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى شۇنى ئوقۇغانتۇق ئەمدى. ئەمدى شۇنىڭكى بىرىنچى پەسلى تۈگەپ، ئىككىنچى پەسلىگە كەلدۇق. ئىككىنچى پەسىل ئۇممۇ ھەبىبە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئۇممۇ ھەبىبە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەم مۇھاپىزەت قىلسا، يەنى ساقلىسا، داۋاملاشتۇرسا، تۆت رەكەئەتنى پېشىننىڭكى ئالدىدا ۋە تۆت رەكەئەتنى پېشىندىن كېيىن. مانا بۇ كىشىنى ئاللا تائالا مانا دوزاخقا ھارام قىلىدۇ. يەنى دوزاخقا كىرىشكە ھارام قىلدىكى، ئۇ ئادەمنى ئاللا دوزاخقا ئەكىرمەيدۇ دېگەنتى، مۇشۇ گەپنى ئاڭلىغان دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد، نەسەئىي ۋە ئىبنى ماجە رەھىمەھۇمۇللاھلار بۇ ھەدىسنىچۇ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى بۇ ھەدىستە، ئەمدى پېشىننىڭكى ئالدىدىكى تۆت رەكەت، ئۇ زادى راتىبى بولغان بىر سۈننەت. ئەمدى پېشىندىن كېيىن ئوقۇلغان ئىككى رەكەت بىر نېمە بارتى، سۈننەت بارتى. ئەمدى بۇ، ئۇمۇ نېمە، ئۇ سۈننەت راتىبە شۇتى. مەسىلەن، يۇقىرىقى دېيىلگەن ئاشۇ ھەدىسكە ئاساسەن. ئەمدى ما تۆت رەكەت، يەنى ئۇ شۇنىڭكى ئورنىغا ئوقۇلغان تۆت رەكەتمۇ ياكى بولمايدۇ، ئۇنىڭدىن باشقا بولغان مانا تۆت رەكەتمۇ ياكى سۈننەت راتىبىمۇ ياكى ئەمەسمۇ، بۇچۇ مۇھىم، ئېنىقچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن بىز ئوقۇۋاتقان مانا شۇ يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، مانا ئوقۇۋاتقان سۈننەت راتىبە پېشىندىن كېيىن ئىككى رەكەت. بۇ سۈننەت راتىبە ئومۇميۈزلۈك بىرلىككە كەلگەن. ئەمما ئۇنىڭدىن كېيىن ئىككى رەكەتنى ئوقۇپ بولغاندىن كېيىن يەنە تۆت رەكەتنى ئوقۇساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ھەمچۇ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان مۇشۇنداق نېمە بار؟ ھەدىسچۇ بار ئەمدى. ئەبى ئەييۇب ئەل ئەنسارى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇلار ئەبۇ ئەييۇب، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا تۆت رەكەت پېشىننىڭكى ئالدىدىكى بولغان تۆت رەكەتكى يوق. مۇشۇ تۆت رەكەتتە مانا نېمە يوق؟ سالام بېرىش يوق. سالام بېرىش يوق بولغان تۆت رەكەت ناماز پېشىننىڭكى ئالدىدىكى ئېچىلىنىدۇ. مانا بۇ تۆت رەكەت بۇ سۈننەتكە مانا ئاسماننىڭكى دەرۋازىسى ئېچىلىدۇ. مانا دېگەنتى دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە ئىبنى ماجە رەھىمەھۇمۇللاھلار رىۋايەتچۇ قىلدى. ئەمدى پېشىننىڭكى ئالدىدىكى تۆت رەكەت. ئەمدى بۇ ناماز ئەسلى ئىككى رەكەت، ئىككى رەكەت. ئىككى رەكەت بولغاندىن كېيىن تۆت رەكەت ئوقۇلغان نامازنىڭكى ئۆزىدە. مانا بۇ ھېلىقى سالامنى ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىر قاتار بېرىش كېرەكمۇ يا ئىككىمۇ؟ ئەمدى بۇ يەردە پېشىننىڭكى ئالدىدىكى تۆت رەكەت سۈننەتنىڭكى ئۆزى، ئۇنىڭدا بىر قاتار سالام بېرىشچۇ بار، ئىككى قاتارچۇ قىلىشچۇ يوق. ئەمدى بۇ يەردە مەن ئاسماننىڭكى دەرۋازىسى، يۇقىرىقى ئېچىلىدۇ دېدى. مەن ئاسماننىڭكى دەرۋازىسى ئېچىلىش نېمىسىدە، يەنى ئۇ نامازنىڭكى ئۆزى مانا ئاللانىڭكى دەرگاھىغا قوبۇل قىلىنىدۇ. يەنى ئاللا ئۇ نامازنىڭكى ئۆزىنى قوبۇل قىلىدۇ دېگەن گەپ. ئاسماننىڭكى دەرۋازىسى ئېچىلدى دېگەن گەپ. يەنى ئاسماننىڭكى دەرۋازىسى ئېچىلدى، يەنى ئاللا تائالا تەرەپكە مەقبۇل بولۇپ ماڭدى دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. يەنە ئابدۇللا ئىبن سائىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، مانا بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى تۆتنى، تۆت رەكەت سۈننەتنى. شۇنىڭدىن كېيىنكى، مانا، مايىل بولغان كۈن پېشىننىڭكى ئالدىدا، پېشىن پەرزنىڭكى ئالدىدا، مانا، كۈن شۇ مايىل بولغاندىن كېيىنلا، مانا، تۆت رەكەت سۈننەتنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى پېشىننىڭكى ئالدىدىكى تۆت رەكەت سۈننەت، ئۇ سۈننەتى راتىبە. ئەمدى بۇ ئابدۇللا ئىبن سائىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دېگەن بۇ ھەدىسكە ئاساسەن، شۇ تۆت رەكەت سۈننەت شۇمۇ؟ ياكى بولمايدۇ، تۆت رەكەت سۈننەتتىن باشقا بولغان، يەنى باشقا بىر نامازمۇ؟ بۇ نامازنىڭكى ئۆزىنى سالاتۇ پەيئى زاۋال دەپ ئاتىلىدىغان نېمە بولىدۇ؟ ئۇ ناماز بولىدۇ ئەمدى. ئەمدى سالاتۇ پەيئى زاۋال دەپ بۇ ھېلىقى كېيىن ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يەنى كۈن قارىلغاندىن كېيىنلا، كۈننىڭكى ئاشۇ سايىسى شۇنداقلا قارىلغاندىن كېيىنلا ئوقۇلغان ناماز دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ سۈننەتى راتىبىنىڭ ئىچىدىچۇ ئەمەس. بۇ ئايرىم بىر سۈننەت دېگەن گەپ. يەنى بەزى ئۆلىمالار بۇنداق سالاتۇ پەيئى زاۋال دېگەنچۇ يوق. يەنى بۇ يەردە دېگىنى پېشىننىڭكى ئالدىدىكى تۆت رەكەت سۈننەتچۇ شۇ دەيدۇ، يەنى سۈننەت راتىبە. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مىن ئىنناھا، يەنى ئاشۇ كۈن قارىلغاندىن كېيىن پېشىننىڭكى پەرزنىڭكى ئالدى ئوقۇلىدىغان ئاشۇ ۋاقىت بىر سائەتتۇر. ئەمدى بۇ يەردە ئىنناھا دەپ زىمىر كەلتۈردى ئەمدى. ئىنناھا دەپ زىمىر كەلتۈرۈشتە، ئەسلىدە يۇقىرىدىكى ئاشۇ مەزكۇر بولغان نەرسىنىڭكى ئۆزى مۇئەننەس بولسا ھا دەپ زىمىر كەلتۈرىدۇ. مۇزەككەر بولسا ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە دەپ زىمىر كەلتۈرىدۇ؟ ھۇ دەپ زىمىرچۇ كەلتۈرىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ھا دېگەن دەپ زىمىر كەلتۈرۈشى، بۇ پېشىننىڭكى ئالدىدىكى، پەرزنىڭ ئالدىدىكى ۋاقىت بىلەن مۇشۇ پەيئى، يەنى كۈن قارىلغاندىكى ۋاقىت دېمەكچى. ۋاقىت ھازىر مۇزەككەر. بۇ نېمە ئۈچۈن بۇ يەردە ھېلىقى مۇزەككەر كەلتۈرىدۇ، نېمە، مۇئەننەس كەلتۈرىدۇ دېسە، يەنى ئاشۇ ھېلىقى پېشىننىڭكى ئالدىدىكى ھېلىقى ئوقۇلغان، شۇ ۋاقىتتا ئوقۇلغان ناماز بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز ئايەدە ئا گەپنىڭ ئىچىدە بولغاندىكىن، شۇ ئېتىبارى بىلەن ئۇ چاغنىڭكى ئۆزىدە شۇ نېمە كەلتۈردى ئۇنى؟ مانا ھا دەپچۇ كەلتۈردى دەيدۇ. سالاتۇ پەيئى زاۋال. يەنى سالاتۇ ۋاقتى پەيئى زاۋال. يەنى كۈن قارىلغاندىكى زاۋال. يەنى كۈن، يەنى قارىلغاندىن كېيىنكى ۋاقىتتا ئوقۇلىدىغان نېمە؟ ناماز بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ھېلىقى مۇزاپ ياكى مۇزاپۇن ئىلەيھىنىڭكى ياكى بولمايدۇ. ما ھېلىقى ئۇنىڭدىن كېيىن كەلگەنكى سائەتۇن دېگەن ئاشۇ خەبەرنىڭكى ئېتىبارى بىلەن بۇنى مۇئەننەسچۇ كەلتۈردى دەيمىز ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. چۈنكى بۇ ۋاقىت بىر سائەتتۇركى، ئېچىلىدۇ شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاسماننىڭكى دەرۋازىسى ئېچىلىدۇ. يەنى ئاسماننىڭكى دەرۋازىسى ئېچىلغان بىر ۋاقىت. مانا ئاسماننىڭ ئېچىلىدىغان بىر ۋاقىت بولغاندىكىن، مەن ياخشى كۆرىمەن شۇنىكى ئۆرلىگە، شۇكى مەن ئۈچۈن شۇ ۋاقىتتا ئۆرلىگەن ئەمەل سالىھ. يەنى ئەمەل سالىھ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۆرلەشنى مەن نېمە قىلىمەن؟ ياخشى كۆرىمەن. كۆرىمەن. ئانداق بولغاندىكىن شۇ ۋاقىتتا بىر دەرۋازا ئېچىلىدىغان ۋاقىت بولغاندىكىن، مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تۆت رەكەت سۈننەت ئوقۇيمەن. شۇنىڭ بىلەن ياخشى ئەمەل ئاللانىڭكى دەرگاھىغا مەن ئۆرلەپ، ئاللاچۇ قوبۇلچۇ قىلسۇن دەپ مۇشتاقچۇ ئوقۇيمەن دېدى، دەيدۇ. ئەمدى بۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە بۇ قانداق ناماز؟ يەنى پېشىننىڭكى ئالدىدا ئوقۇلىدىغان تۆت رەكەت سۈننەتچۇ ئەمەس. بۇ ئايرىم بىر نېمە بولغان بولدى؟ سۈننەتچۇ بولغان بولدى. مانا ئەبۇ ئەييۇب ئەل ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەدىسى، ئابدۇللا ئىبن سائىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەدىسى ئىككىلىسى مانا ئۇنىچۇ بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا سۈننەتى راتىب بولغان پېشىننىڭكى ئالدىدا ئوقۇلغان بىر سۈننەت، ئۇ باشقا ھەدىستە مانا سابىت بولدى. ئەمدى ئۇنىڭدىن باشقا، مانا شۇ پېشىننىڭكى سۈننىتىنى، تۆت رەكەت سۈننىتىنى، ئالدىدىكى سۈننىتىنى ئوقۇشتىن بۇرۇن، شۇنداق كۈن قايرىپ بولۇش ئاماناملا تۆت رەكەت سۈننەتنى ئوقۇش، مانا بۇ ئىككى ساھابىنىڭكى رىۋايىتىگە ئاساسەن نېمە بولدى؟ سابىتچۇ بولدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە قانچە ناماز باركەن؟ پېشىننىڭكى ئالدىدا مانا سۈننەتى راتىبى بىلەن قوشقان ۋاقىتنىڭ ئۆزىدە سەككىز رەكەت مانا ئوقۇيدىغانچۇ سۈننەتچۇ باركەن. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز بۇنى سۈننەت دېسە، يەنە بەزى ئۆلىمالىرىمىز بۇنى نېمە دەيدۇ؟ مۇستەھەبچۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق مانا نەپلى ئىبادەتلەرچۇ بار يەنى. ئەگەر نەپلى ئىبادەتنى بەك قىلغۇسى كەتسە، بىر ئادەمگە نىسبەتەن مانا مۇشۇ ھەدىستە دېيىلىۋاتقان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى ياكى قىلدى دېگەن مۇشۇنىڭغا ئاساسەن قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭ ۋاقتىمىز يەتمەيدۇ. ئۇ باشقا بىر ئىبادەتنى، باشقا بىر، ياكى كىتابتىن ياكى بىر كىشىلەرنىڭكى، ۋاي ئانچىلىك ئوقۇيمىز، مايا مانداق ئوقۇيمىز دېگەندىن كۆرە، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن مۇشۇنداق ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاجايىپ بىلەنچۇ بولىدۇ. ھېچكىم بىر نەرسە دېيەلمەيدۇ، ھەم خاتا بولدى دېيەلمەيدۇ، ئۇ مەشكۇك ھەم بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ قاتاردا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدا نېمە دېگەن بولسا، مۇشۇنداق نەپلى ئىبادەتنى مانا قىلغۇمىز كەلسە، ۋاقتىمىز بولسا، ئىشلىمىسەك، مەسىلەن، ئۆيدە، مۇشۇنداق، راھەتكەنمىز، مىجەزىمىز ياخشى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق ئوقۇساق، ناھايىتى نېمە ئۇ ياخشى ئىش ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللا تائالا بىر كىشىگە مانا رەھىم قىلسۇنكى، ئوقۇدى، ئۇ كىشى ئەسىرنىڭكى ئالدىدا تۆت رەكەتنى نېمە قىلدى؟ ئوقۇدى. ئەسىرنىڭكى ئالدىدا تۆت رەكەت سۈننەتنى ئوقۇغان كىشىگە ئاللا رەھىم قىلسۇن، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دۇئاچۇ قىلدى. ئەمدى ئەسىرنىڭكى ئالدىدا ئوقۇلىدىغان تۆت رەكەت ناماز. بۇ ناماز ئۆزى نېمە؟ ئۇ مۇستەھەب. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلغان؟ ئۇنىڭغا دۇئاچۇ قىلغان. دۇئا قىلغان بولغاندىكىن، بۇنىڭدىن باشقا مانا داۋاملىق ئوقۇيتتى ياكى ئوقۇڭلار دەيدىغان ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق مۇشۇنداق ئوقۇيتتى دەيدىغان ئۇنداق بىر رىۋايەتچۇ يوق. بۇنىڭغا ئاساسەن، نامازگەرنىڭكى ئالدىدا ئوقۇلىدىغان تۆت رەكەت سۈننەت، يەنى، نامازنىڭ ئۆزىنى، شۇڭا ئۆلىمالىرىمىز ئۇنى مۇستەھەب دەيدۇ، ئۇ سۈننەتى راتىبىنىڭكى قاتارىچۇ يوق. ئەمدى بىزنىڭكى رايونلىرىمىزدا ئەسىرنىڭكى ئالدىدا ئوقۇيدىغان تۆت رەكەت ئوقۇيدىغان ئىشچۇ ئومۇملاشمىغان. ئەمما ما يەردە، جىق ئومۇملىشىپتۇ، ئۇنىڭكى بىر نېمىسى بار، ئەسلى بار. مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىگە ئاساسەن. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەلى، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئوقۇيتتى ئەسىرنىڭكى ئالدىدا تۆت رەكەت. مانا ئوقۇيتتى. مانا ئايرىيتتى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا سالام بېرىش بىلەن، مانا پەرىشتىلەرگىكى، مۇقەررەب پەرىشتىلەرگە سالام بېرىش بىلەن ۋە ئانداق بىر كىشىلەرگە ئەگەشتى، ئۇلار شۇ پەرىشتىلەرگە مۇسۇلمانلاردىن ۋە مۇئمىنلاردىن. مانا مۇسۇلمان ۋە مۇئمىنلاردىن شۇ پەرىشتىلەرگە ئەگەشكەن شۇ كىشىگە سالام بېرىشى بىلەن، مانا نېمە قىلدى؟ تۆت رەكەتنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى ئايرىپ، ئىككى رەكەت، ئىككى رەكەت مۇشۇنداق نېمە قىلدى؟ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ رىۋايەتتە ئەمدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكىدە تۆت رەكەت ئوقۇسىمۇ، لېكىن تۆت رەكەتنى ئىككى رەكەت قىلىپ نېمە قىلىدىكەن؟ ئوقۇيدىكەن. ئانداق بولغاندىكىن ئەسىرنىڭكى ئالدىدا، ئىككى رەكەتنى سالام بەرمەي بىر قاتار ئوقۇش ياكى بولمايدۇ، تۆت رەكەتنى ئىككىدىن، ئىككىدىن ئوقۇساقمۇچۇ، ئۇچۇ بولىدۇ ئەمدى. يەنە ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى ئەسىرنىڭكى ئالدىدا ئىككى رەكەت ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. ئانىڭدا تۆت رەكەت ئوقۇيتتى دەيدۇ. مانىڭدا ئىككى رەكەتچۇ نېمە قىلدى؟ ئوقۇيتتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە نەپلى نامازنىڭكى، مانا نەپلى نامازنىڭكى مۇئەييەن بىر ۋاقتىچۇ يوق. مۇئەييەن بىر نېمىسى يوق، ۋاقتىچۇ يوق. ئەمدى بۇ نەپلى بولغان بولغاندىكىن، بۇ زىيادە ئىبادەت بولغاندىكىن پەرزدىن، پەرزنىڭكى مۇتلەق ئۇنىڭكىچۇ ۋاقتى بار. شۇ ۋاقىتتا ئوقۇمىساقچۇ بولمايدۇ. ئەمما نەپلى نامازنىڭكى ئۆزىنى مۇشۇ، بەش ۋاقىت بار. شۇ بەش ۋاقىتنىڭكى باشقا ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇ ئوقۇيۋەرسەكچۇ بولىدۇ. لېكىن ئوقۇيۋەرسەك بولىدۇ دەپ ئۆزىمىز كاللىمىز كەلگەنچە ئوقۇشقىچۇ بولمايدۇ. مانا كۈندۈزنىڭكى نامىزىنى تۆت رەكەت قىلىپ ئوقۇش، كېچىنىڭكى ئوقۇلغان نامازنىڭ ئۆزىنى ئىككى رەكەت قىلىپ ئوقۇش دېگەنلىكنىڭكى ئوتتۇرىسىدا، ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ھەدىسكە ئاساسەن ئىختىلاپچۇ بار. مانا بەزى ئۆلىمالىرىمىز كۈندۈزدە تۆت رەكەت ئوقۇغىنىمىز ياخشى، تۆتتىن، تۆتتىن بىر سالام بېرىپ ئوقۇغىنىمىز ياخشى. كېچىدىكى نامازنىڭكى ئۆزىدە ئىككى رەكەت، ئىككى رەكەتتىن، سالام بېرىپ مۇنداق ئوقۇغىنىمىز ياخشى. چۈنكى مانا بۇ ھېلىقى ئىككى رەكەت ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۇنىڭدا ھېلىقى سالام بېرىش، دۇرۇت ۋە ھاكازا نەرسە جىق بولىدۇ. مانا كېچىدە ئوقۇلىدىغان نامازنىڭكى ئۆزى بۇ يەردە ۋاقىت ناھايىتى جىق. ھەم ئۇ رەسمىي ئىبادەت قىلغان بىر ئىش. ئانداق بولغاندىن كېيىن بۇ كېچىدە ئىككى رەكەت ناماز ئوقۇغىنىمىز، يەنى نەپلى ئىبادەتلەرنى بۇ ياخشى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بەزى ئۆلىمالار ياق، كېچىسى تۆت رەكەت ئوقۇغىنىمىز ياخشى، كۈندۈز ئىككى رەكەتتىن مۇنداق نەپلى ناماز ئوقۇغىنىمىز ياخشى دېگەن مۇشۇنداق نېمە بار، كۆز قاراشچۇ بار. ئەمدى دېمەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى ۋاقىتتا تۆت رەكەتتىن، ئىككى رەكەت، ئىككى رەكەتتىن ئوقۇپ، ئەسىرنىڭكى ئالدىدا مانا ئىككى رەكەتتىن ئىككى رەكەت ئوقۇپ، تۆت رەكەت ئوقۇپتىكەن. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە دۇئا قىپتىكەن، تۆت رەكەت ئوقۇغان كىشىگە دەپ. ئۇنىڭدىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا دېيىشىچە يەنە ئىككى رەكەت ئوقۇيتتى، مانا مۇشۇنداق بىر ئىش بارتى دېدى. يەنى دېمەك، بۇ نەپلى ئىبادەتنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئەھۋالى، يەنى ئۆزىنىڭكى شۇ ئىبادەتكە بولغان ھەمدە ھېلىقى رەسمىي خۇشاللىق دېگەنلىدەك ئەھۋالغا قاراپ نېمە قىلدى ئەمدى ئوقۇيتتى دېگەن گەپ ئەمدى. يەنى تۆت رەكەتمۇ ئوقۇيتتى، ئىككى رەكەتمۇ ئوقۇيتتى. ئەمما تۆت رەكەت ئوقۇغان ۋاقتى ئىككى رەكەت، ئىككى رەكەت، بۇنى سالام بەردى دەيدۇ ئەمدى. ئەمدى ئىككى رەكەتنىڭكى ئۆزىدە، يۇقىرىدا ئىككى، تۆت رەكەت ئىككى، سالام بېرىپ مۇشۇنداق قىلدى، ئىككى رەكەتتە دېگىنى. ئەمدى مانىڭدا ئىككى رەكەتتە ئوقۇيدۇ دېگەن گەپ. يەنى ئىككى رەكەت ئوقۇپ، يەنە بىر ئىككى رەكەت ئوقۇدى دېگەن رىۋايەتچۇ، ئۇ يەردە ما ھەدىسچۇ يوق. يەنى دېمەك، يەنى ئىككى رەكەت ئوقۇيدىغانلىقى نېمە بۇ؟ ئېنىق. يەنى ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئىككى رەكەت ئوقۇيدىغان ئىش باركەن، قارىغان چاغنىڭ ئۆزىدە ما رىۋايەتنىڭكى ئۆزىدە، يا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان راۋىيلارنىڭ ئۆزى، يا ئۇ يەردە قىلىپ قويغان گەپ بولمىسا، ئىككى رەكەت ئوقۇيدىغانلىقى نېمە؟ ئۇ ئېنىق. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ناماز ئوقۇسا، ئۇ ئادەم نامازشەمدىن كېيىن ئالتە رەكەت ئوقۇپتۇ. يەنى نامازشەم پەرزنى ئوقۇپ بولغاندىن كېيىن، مەن ئالتە رەكەت ئوقۇپتىكى، گەپ قىلماپتۇ بۇ ئادەم. شۇ ئالتە رەكەتنى ئانداق بىر نېمە ئىدىكى، شۇ ئالتە رەكەتنىڭكى ئوتتۇرىسى ھېچقانداق بىر دۇنياۋى بىر گەپنىچۇ قىلماپتۇ. مانا يامان بىر گەپنىچۇ قىلماپتۇ. قىلمىسا، مانا باراۋەر قىلىنىدۇ. مانا بۇ ئالتە رەكەتنى شۇ ئادەم ئۈچۈن 12 يىللىق ئىبادەتكە نېمە قىلىنىدۇ؟ باراۋەرچۇ قىلىنىدۇ، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس غەرىب ھەدىسكى، تونۇمايمىز بىز. پەقەت مانا ئۆمەر ئىبنى ئەبى ھەسئەم دېگەن ئادەمنىڭ ھەدىسىدىن تونۇيمىز. ئەمما مۇھەممەد ئىبن ئىسمائىل، يەنى ئىمام بۇخارىيدىن ئاڭلىدىمكى دەيدۇ. مانا بۇ ئۆمەر ئىبن ئەبى ھەسئەم دېگەن ئادەمنىڭكى ئۆزى مۇنكەرۇل ھەدىس. ھەدىسى ئىنكار قىلغان ئادەم، يەنى ھەدىس قوبۇل قىلىنمايدۇ دەيدۇ. ۋە ئىمام بۇخارىي بۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئاجىز، ناھايىتى زەئىپ ھەدىس بۇ. مەن زەئىپ ھەدىسنى مەن رىۋايەت قىلىدىغان ئادەم دەپ بۇ ئادەمنىڭكى ھەدىسىنى زەئىپ نېمە قىلدى، چىقاردى. زەئىپ ھەدىس دەپچۇ چىقاردى. ئانداق بولغاندىكىن، مانا ئەبۇ ھۇرەيرىنىڭكى ما قىلغان رىۋايەتنىڭكى ئۆزىدە بىر ئادەم نامازشام نامىزىنى پەرزنى ئوقۇپ، ئۇنىڭدىكى سۈننەت راتىبىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، مانا ئاشۇنداق ئالتە رەكەت ناماز ئوقۇغان بولسا، بۇ ئالتە رەكەت ناماز ئوقۇشنىڭ ئۆزى نېمە؟ ئۇ مۇستەھەب. نېمە ئۇ مۇستەھەب؟ مۇستەھەب، چۈنكى بۇ سۈننەت دېسەك، بۇ يەردە بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە مۇزتەرىپ بولدى ئەمدى. ئىمام بۇخارىي بۇنى زەئىپ دېدى. رىۋايەت قىلغان ئادەمنىڭ ئۆزىنى ھەدىس مۇنكەر. يەنى ئۇنى تونۇغىلى بولمايدىغان ئادەم بۇ تولا، يەنى، جىق گەپنى قىلىدىغان، نېمە ھەدىس، نېمىنى ئۇققىلى بولمايدۇ، ئۇنى ھەدىس دەپ تونۇمايمىز، دېدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھېلىقى ھەدىسلارنىڭكى ئۆزى زەئىپ بولسىمۇ، يەنى تەرغىبات، مۇشۇنداق ھەدىسلارنىڭكى ئۆزىدە بۇ نېمە ئۇ ئەمەلچۇ قىلىنىدۇ. ئانداق ئەمەل قىلىدىغان ئۇسۇل بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن، مانا ئاشۇ نامازشامنىڭكى پەرز سۈننەتنى ئوقۇپ بولغاندىن كېيىن مۇشۇنداق ئالتە رەكەت نامازنى ئوقۇساق، ئەگەر ۋاقتىمىز چىقىپ قالسا، مانا ئۇ چاغدا قانداق بولىدىكەن؟ بىر ئادەمنىڭكى 12 يىل قىلغان ئىبادىتىگە باراۋەر بولىدىكەن. ئەمدى بۇ زەئىپ ھەدىسكە ئەگەر زەئىپ دەپ نېمىمىزدە، مانا كۆڭلىمىزدە ئۇ چاغدا بىز ئەمەل قىلمايمىز دېسەك، مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە مۇشۇنداق زەئىپ دەپ قويىدۇ. ئۇ چاغدا ئەمەل قىلمىساق مەيلى. ئەمەل قىلمىساقمۇ بولىدۇ. ئەمما ئەمەل قىلمايمىز دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئورنىغا ۋاقتىمىز بار. يا قۇرئان ئوقۇساق ياكى باشقا زىكىر تەسبىھنى ئېيتساقمۇ بولىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا زەئىپ بولسىمۇ، بىر رىۋايەت قىلىندى دەپ ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نىسبەتچۇ بېرىلىپتۇ. ئەمما بۇنىڭدا رەسمىي ئەھكام، ئېتىقادىي مەسىلىلەرنىڭكى ئۆزىدە زەئىپ ھەدىسنىڭكى ئۆزى مەقبۇلچۇ ئەمەس. ئۇنىڭدا نېمە ئەمەس؟ مەقبۇلچۇ ئەمەس. ئەمما مۇشۇ تەرغىبات ۋە نەپلى ئىبادەتلەرنىڭكى ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ مەقبۇل. ئۇنىڭغا ئەمەل قىلساقچۇ بولىدۇ. ئەمما مەۋزۇ ھەدىس بۇ باشقا. مەۋزۇ ھەدىس بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەتئىي ئەمەل قىلىشقا بولمايدۇ. مەۋزۇ ھەدىس دېگەن نېمە دېگەن گەپ؟ ئويدۇرۇلغان ھەدىس. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېمىگەن، دېمەي، ئاشۇ، شۇ ئادەملەر شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭكى شەخسىي پىكرى ياكى مەزھىپى ياكى بىر پايدىسى ئۈچۈن، مانا، ياكى يامان بىر مەقسەتتە، غەرەزدە، مانا، ئويدۇرۇپ چىققان بىر ھەدىسنى نېمە دەيدۇ؟ ئۇنى مەۋزۇ ھەدىس دەيدۇ. بۇ مەۋزۇ ھەدىسنى بىلىدىغان ئادەملەر شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدىكى، يەنى بىرىنچى، ئىككىنچى ئەسىردىكى، بولۇپمۇ ئىككىنچى ئەسىردىكى مۇھەددىس، مانا، مەشھۇر مۇھەددىس ئالىملار بار. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇنى ئاللىماقاچان نېمە قىلىپ بولغان، ئۇنى بەكىتىپچۇ بولغان. مانا بۇ بەكىتىپ بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، مەسىلەن، ئىبن ئۇيەينە، ئىمام زۆھرى دېگەندەك، ئىبن مۇسەييەب دېگەندەك مۇشۇ كاتتا ئالىملارچۇ چىققان. ئاجايىپ كاتتا ئالىملار. مانا شۇلار شۇ ھەدىسنىڭكى زەئىپ ياكى مەۋزۇ ياكى سەھىھ ئەمەس ئىكەنلىكىدە مۇتەخەسسىس بولغان بىر ئالىملار بۇ. مانا شۇنىڭكى نېمە دېگەن بولسا، مانا شۇنداقچۇ بولىدۇ. مانا شۇنداقچۇ بولىدۇ. بۇ ھەدىسنىڭكى زادى زەئىپ يا ئانداق مۇنداق دېگەن ئاللىماقاچان شۇ چاغ بەكىتىلىپ بولغان. بەكىتىلىپ بولغاندىن كېيىن، مانا شۇ ئىمام جەۋزى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ئەل مەۋزۇئات دەيدىغان بىر نېمىسى بار، كىتابى بار. پەقەت مەۋزۇ ھەدىسنى مانا يازغان. يەنى شۇنىڭ ئىچىدىمۇ مەۋزۇ ھەدىس دەپ يازغان ئىمام جەۋزىنىڭكى يازغان مۇشۇ كىتابنىڭ ئىچىدىمۇ ئۇ مەۋزۇ بولمىغان ھەدىسلەرچۇ بار دەپ نېمە قىلىدۇ ئۆلىمالىرىمىز بۇ يەردە، شۇ كىرگۈزۈپ قويغان دېگەن مۇنداق بىر كۆز قاراشلارچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن مىشكاتنىڭكى ئۆزىدە، مىشكاتۇل مەسابى دەپ ئوقۇلۇۋاتقان ھازىرقى بۇ كىتابنىڭكى ئۆزىدە بەزى ئادەملەرنىڭكى بۇ كىتابنىڭ ئۈستىدە گەپ تارقىتىپ ياكى ئۇنداق مۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ توغرىچۇ ئەمەس. ھە، ماقۇل. مەۋزۇ بولغان بولسا، مانا مۇشۇنداق دەپ قوي دېگەن مەۋزۇ يوق. ئەمما زەئىپ ھەدىس بار. زەئىپ نېمە شۇنداق دەپ قويىدۇ؟ بۇ چاغنىڭ ئۆزىدە مىشكات زەئىپ ھەدىس باركەن، ئوقۇمايمىز دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بۇ زەئىپ ھەدىسنىڭكى بولۇشى، مەسىلەن، مىڭدىن بىر ئىككى، ئۈچ چىقىپ قالدى. ھازىر مانا مۇشۇ نەچچە بولدى ئوقۇۋاتتۇق، ئوقۇدۇق. شۇنىڭ ئىچىدە، مەسىلەن، بىرسى بولۇپتۇ، ئۇنىڭدىن باشقا بىر ئىككىسى ئۆتتى. مانا مۇشۇنداق دەپ قويدى. ئۇنىڭدىن باشقىسى 99%، 99%. بۇ سەھىھ ھەدىس، ھەسەن ھەدىس. بۇ، ئۇنىڭ ھېچقانداق نېمە يوق. مۇشۇنداق ئاجىز ياكى زەئىپ، مۇشۇنداق ھەدىس بولۇپ قالغان بولسا، مۇشۇنداق مانا دەپ قويىدۇ. دەپ قويۇپ، ئۇقتۇرۇپ قويىدۇ. ئەمدى 1-2% مۇشۇنداق بولۇپ قالغان يا 1% بولۇپ قالغان يا 1%نىڭ يۈزدە يەنە يېرىم بولۇپ قالغان بىر ھەدىس بار دەپ كىتابتا قالغان ھەممىنى مانا ئوقۇمايمىز دەپ ئۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ 99%تىن جىق ئاشۇنداق ھەدىس سەھىھ تۇرسا، بۇنى ئاپىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزى تۇرسا، بۇنى ئەمدى ئۇ ئوقۇمايمىز دەپ ئۇنى كۆزىدە شۇنداق چوڭ بىر ئادەم بولۇپ كەتكەندەك، ئەۋلىيا پەيغەمبەرنى يوقىلىپ كەتكەندەك ئۇنداق باھا بېرىشىپ، ئۇنى بىر ھاقارەتلەپ، يەنى كەمسىتىپ ئۇنداق قىلىش توغرىمۇ؟ ھەرگىز توغرىچۇ ئەمەس. بۇ ئىماننىڭكى مۇقتەزاسى بۇنىچۇ تەلەپ قىلمايدۇ ئەمدى. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇنداق زەئىپ ھەدىس بولسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نىسبەت بېرىلدى دېگەن ئېتىبار بىلەن ئۇنداق گەپنىڭ ئۈستىدە ئۇ ھېلىقى ھەدىس ئانداقكەن، مۇنداق دەپ ئۇنداق قىلىشقا قەتئىي بولمايدۇ، ھۆرمەتسىز بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مەۋزۇ ھەدىس زادى مەۋزۇ ئىكەنلىكى ئېنىق بەلگىلەنگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەرگىز پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نىسبەت بېرىشكىچۇ بولمايدۇ. ئۇ خاتا. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ناماز ئوقۇسا، ئۇ ئادەم نامازشامدىن كېيىن 20 رەكەت ئوقۇپتۇ. نامازشامنىڭكى پەرز ۋە سۈننەتنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم 20 رەكەت ئوقۇپتۇ. ياكى نامازشام پەرزنى ئوقۇغاندىن كېيىن شۇ 20 رەكەت ئوقۇپتۇ، 20 رەكەتنىڭ ئىچىدە يەنە ئىككى رەكەت باركەن. ھە، شۇنىڭغا 20 بوپتۇ دەيلى. مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا تائالا ئۇ ئادەم ئۈچۈن جەننەتتە بىر ئۆينىچۇ ياسايدۇ، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىس ئىمام تۇرمۇزى رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلغان نېمە ئۇ ھەدىس، دەيدۇ ئەمدى. ئەمدى ما ھەدىستە 20 رەكەتكەن. ما ئائىشەمنىڭكى ماۋۇ رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى ئۆزىدە نامازشامنىڭكى نامىزىنى ئوقۇپ بولغاندىن كېيىن 20 رەكەت ئوقۇش. مانا بۇ 20 رەكەت ئوقۇساق بولىدۇ مانا. مانا بۇ نەپلى ئىبادەت. 20 رەكەت ئوقۇپ بولۇش خۇپتەن بولۇپ كېتىدۇ. چۈنكى بۇ نامازشام كۈن ئولتۇرغاندىن كېيىن، مۇشۇ ناماز خۇپتەن بولغۇچىلىك ئارىلىقتىكى ۋاقىت ناھايىتى ئوبدان ۋاقىت. نېمىشقا؟ كېچە بىلەن كۈندۈزنىڭكى ئالمىشىدىغان، شۇنداق چوڭ بىر ۋەقە يۈز بېرىدىغان، بۇيرۇۋاتقان بىر ۋاقىت. چۈنكى كېچە بولىدۇ، كۈندۈز ئارقىغا شۇ قىلىپ كېتىدۇ. ئاندىن ئۇنىڭ ئىككى چوڭ بىر ھاۋادىس يۈز بەرگەندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاللا تائالانىڭكى مۇشۇ، مانا، كۈچ-قۇدرىتى ۋە مۇشۇنى بەركەتكەنگە ئاساسەن، شۈكۈرگە ئاساسەن نېمە قىلىش كېرەك؟ مانا، ئىبادەت قىلىش كېرەك. بۇ ئۇنى نېمە قىلىدۇ؟ تەقەززا قىلىدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدە مانا مۇشۇ كۈن ئولتۇرغاندىن كېيىنكى ئاخشام ۋاقىت، شۇنىڭدەك ئەتىگەنكى ۋاقىتنىڭكى ئۆزىدە، سەھەر ۋاقتىنىڭكى ئۆزىدە مانا نەچچە يەردە تىلغا ئېلىنىپ، ئۇ يەردە قىلىنغان ئىبادەتكە تەرغىب قىلىشنىڭ سەۋەبىچۇ شۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە ئادەم يەنە غەپلەت ئەمەس، ئەمدى ھازىر دۇنيادا غەپلەت بولغان بولۇپ كەتتىغۇ. ھەر بىر مۇشۇ كائىناتتىكى بولغان ئىشلارنىڭكى مۇشۇنداق ھەر خىل بىر ئۆزگىرىشى. بۇ ئۆزگىرىش ئاجايىپ بىر، بۇ چۈنكى ئۆزلۈكىدە بولمايدۇ. ھەممىمىزگە ئېنىق. بۇنى ئاللا تائالا شۇنداق قىلىپ ھەرىكەت قىلىپ شۇ كېلىپ، ئەپ كېتىپ بارىدۇ. ئەپ كېتىپ بارغاندىن كېيىن بۇ ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكى، ئاللانىڭكى قۇدرىتىنىڭكى نەقەدەر يۈكسەك ئىكەنلىكى، مانا ئۇ ئاللانىڭكى شۇنداق ئالىم، ھەممە نەرسىنى بىلىدىغان، مانا ئىچكى ۋە تاشقىنى خەۋەردار بولىدىغان، مانا شۇ ئىشنى شۇ قىلالايدىغان بىر زات بولغان بولغاندىكىن بىز شۇنىڭغا ئاساسەن شۇ نەرسىنىڭكى ئۆزى بىزدىن نېمىنى تەلەپ قىلىدۇ؟ ئاللاغا ئىبادەت قىلىشنى شۇ تەلەپ قىلىدۇ. ئىبادەت قىلىش تەلەپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بولغاندىكى شۇڭا بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا زىكىر، تەسبىھ، ئىبادەت، قۇرئان ئوقۇش دېگەندەك مۇشۇنداق ۋاقىتلارنى مانا چىقىپچۇ ئۆتكۈزۈشىمىزچۇ كېرەك. مانا بۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆتۈپ كەتتى ئەنە. شۇ تاڭ ئاتقاندىن كېيىن بامدات ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە شۇ يەردە ئىبادەت، زىكىر، تەسبىھ ئېيتىپ، ئۇنىڭدىن كېيىن كۈن مۇشۇ نەيزە بويى چىققاندىن كېيىن ئىككى رەكەت مانا ناماز ئوقۇسا ياكى سالات ئىشراق دەيدۇ ياكى سالات زۇھا دەيدۇ. مانا مۇشۇ ناماز ئوقۇسا مانا مۇنداق مۇنداق ساۋاب بولىدۇ دېگەن ھەدىسلەرچۇ ئۆتۈپ كەتتى ئەنە. بۇ مۇشۇنىچۇ بىلدۈردى ئەمدى. ئائىشەمدىن رىۋايەت قىلىندى يەنە. دېدى ئائىشەم، ئوقۇمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇپتەن نامىزىنى ھەرگىز. مانا ئوقۇپ ماڭىچۇ كىرمىدى. مېگەرلا خۇپتەن نامازىنى ئوقۇپ مېنىڭ قېشىمغا كىرىپلا قالسا، مانا ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۆت رەكەتنى. ياكى ئالتە رەكەتنى نېمە قىلدى؟ ئوقۇدى. مۇشۇنداق ئوقۇيتتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھىمەھۇللا رىۋايەتچى قىلدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەسچىتتىن تۆت رەكەت پەرزنى ئوقۇغاندىن كېيىنلا ئائىشەمنىڭ ھۇجرىغا كىرىپلا قالسا، يا تۆت رەكەت ئوقۇيدىكەن ئاشۇ خۇپتەننىڭ ئىككى رەكەتىدىن باشقا. ياكى خۇپتەننىڭكى ئىككى رەكەتى بىلەن بىللە ئالتە رەكەت نامازچۇ ئوقۇيدىكەن. بۇ سۈننەتى راتىبىنىڭكى، مانا، تۆت رەكەت دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە سۈننەتى راتىبىدىن باشقا. ياكى ئالتە رەكەت دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە سۈننەتى راتىبى ياكى ئۇنىڭ ئىچىدە بار، ياكى ئۇنىڭدىن باشقا ئالتە رەكەت ناماز ئوقۇدى دېگەن گەپ. مانا مۇشۇنداق ئوقۇساق بولىدۇ مۇشۇ ئىبادەت. مانا بۇ ھەدىسى سابىت. ئەگەر ناماز ئوقۇمىسا كەتسە، ھېچبىر ئادەمنىڭكى ئەقىل كەچمىگەن بىر ئىسىمنى قويۇپ، ئەمدى بىر ئىبادەت قىلىپ، ۋاي ئانداقكەن، مۇنداق. مانا مۇشۇنى ئوقۇساق، ھەدىسى سابىت. بىز نېمىشقا بۇ نامازنى ئوقۇدۇڭ دەپ قالسا، چۈنكى ئىبادەت پەقەت ئاللا ئۈچۈن قىلىدىغان گەپ. ئاللا ئۈچۈن قىلىدىغان بولغاندىكىن، بۇ ئىبادەتنىڭكى رەسمىي ئاللا تەرىپىدىن رۇخسەت بېرىلىپ، ئۇنىڭغا مۇئەييەنلەشتۈرۈلگەن ھالەتچۇ بولۇشى كېرەك. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاندىن كېيىن بۇنىچۇ رەسمىي ئۇقتۇرۇپ بەكىتىش كېرەك، دېيىش كېرەك. بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ توغرا بولغان بولىدۇ. ھە، بولمىسىچۇ، ئا ناماز، ما ناماز دەپ ئۇ چاغنى قىلساق، ئۇ دىندا بىر ئىبادەت قىلىش جەھەتتە، ئىبادەتتە ئىسلام دىنىمىزدا مانا رەسمىي شارى كىم؟ يول قويغان كىشى كىم بولىدۇ؟ ئاللا تائالا ۋە ئاللا تائالانىڭ پەيغەمبىرى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالام. ئۇنىڭدىن باشقا ئادەم، ھېچقانداق بىر ئادەم ما ئىبادەتتە يول قويالمايدۇ. يەنى، مانى قىلىڭ، ئانى قىلىڭ، مانچىلىك ئوقۇڭ، ئانداق قىلىڭ دېگەن گەپنى ھېچكىمنىڭ ھوقۇقى يوق. پەقەت شۇ ئاللانىڭ نېمىسى بار؟ مانا ھوقۇقى بار. ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۆزىنىڭكى ئەلچىسى بولغاندىن كېيىن بۇ ھوقۇقنى شۇ بېرىكلىك. ئانداق بولغاندىن كېيىن بىز مۇشۇنىڭغا ئەمەل قىلساق، ئۇ چاغدا توغرا يولدا نېمە قىلغان بولىمىز؟ ئەمەلچۇ قىلغان بولىمىز ئەمدى. نەپلى ئىبادەتنى قىلىپ مۇشۇنداق قىلىۋەرسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەنە بىر ھەدىسىدا، پەرزنى ئوقۇپ بولغاندىن كېيىن بۇ ئادەملەر ماڭا مۇشۇ ئىبادەت نەپلى قىلىۋېرىش ئارقىلىق ماڭا نېمە قىلىدۇ؟ يېقىنلىشىدۇ دەيدۇ. يەنى ئەۋلىيا بولىمەن دېسە، پەرزنى، مانا پەرز ئىبادەت، پەرز ئەھكاملارنى رەسمىي جايىدا توغرا قىلىپ، مانا ئاللا تائالا ياندۇرغان ئىشنى رەسمىي يېنىپ، مۇشۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىنغان نەپلى ئىبادەتنى مۇشۇنداق قىلساق، مانا ئۇ چاغنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ مانا ئەۋلىيا دەرىجىگە يېتىدىغان گەپ. ئەۋلىيا دەرىجىگە يېتىدىغان گەپ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇلار ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئىدبارەن نۇجۇم دېگىنى، مانا پەجىرنىڭكى ئالدىدىكى ئىككى رەكەت نېمىدۇر؟ سۈننەتتۇر. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە دەيدۇ؟ ۋەسەببىھ بىھەمدى رەببىكە ھىنە تەقۇم ۋە مىنەل لەيلى فەسەببىھ ۋە ئىدبارەن نۇجۇم دېگەن نېمە بار؟ ئايەت بار. ۋە ئىدبارەن نۇجۇم دېگەن، مانا بۇ ھېلىقى يۇلدۇزلارنىڭكى ئارقىنى قىلىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى يۇلدۇزلار ئارقىنى قىلىپ كېتىدۇ. يەنى كۈن چىققاندىن كېيىن يۇلدۇزنىڭ ئىشى تۈگەپ، ئەمدى ئارقىغا كېتىپ، ئەمدى جايىمدا تۇراي دەيدۇ. بۇ بىر نېمە ئۇ؟ مەنىۋى بىر ئوخشىتىش. ئاندىن ئۇنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە تەسبىھ ئېيتىڭلار، زىكىر قىلىڭلار دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ يەنى شۇ نېمىنىڭكى، شۇ ئەسىرنى، نېمە، بامداتنىڭكى ئالدىدىكى ئىككى رەكەت نامازنى ئوقۇڭلار دېگەن گەپ بولىدۇ. مۇشۇ دەيدۇ ئەمدى. ۋە ئىدبارە سۇجۇد دېگىنى، بۇ نامازشامدىن كېيىنكى ئىككى رەكەت نېمىدۇر ئۇ؟ سۈننەتتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى قۇرئانى كەرىمدە فەسەببىھۇ ۋە ئەدبارە سۇجۇد ياكى ئىدبارە سۇجۇد ۋە ئەدبارە سۇجۇد دەيدۇ. ئەدبارە سۇجۇد دېگەن سەجدە قىلغاندىن كېيىن ئارقىسىدا دېگەن، يەنى كۈن ئولتۇرغاندىن كېيىنكى دېگەن گەپ. كۈن ئولتۇرغاندىن كېيىن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە نېمە قىلغىن؟ زىكىر تەسبىھ قىلىپ، تەسبىھ ئوقۇغىن دېگىنى، يەنى نامازشامدىن كېيىنكى ئىككى رەكەت مانا سۈننەتچۇ شۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا بامداتنىڭكى ئالدىدىكى ئىككى رەكەت سۈننەت بىلەن نامازشامدىن كېيىنكى ئىككى رەكەت سۈننەتنىڭكى ئۆزى ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى قىلىقى ئارقىلىق مانا بۇنى قىلغان بولسا، ئۇنىڭكى يەنە بىر تەرىپى قۇرئانى كەرىمدىكى ئاشۇ ئايەت بىلەن نېمە بولغان دەيمىز، ئۇنى سابىتچۇ بولغان دەيمىز. شۇڭا بولۇپمۇ بامداتنىڭكى سۈننىتى ئەڭ نېمە سۈننەتلەرنىڭ ئىچىدىن ئەڭ نېمىسى ئۇلۇغى دەيدۇ ئەمدى. ئۈچىنچى پەسىل. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۆمەر، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ. تۆت رەكەت سۈننەت دۇئا پېشىننىڭكى ئالدىدا كۈن قايرىلغاندىن كېيىن. مانا ھېسابلىنىدۇ، ئۆلچىلىنىدۇ. مانا شۇ تۆت رەكەت سۈننەتنىڭكى ئوخشىشىنى سەھەردە ئوقۇغان نامازغا نېمە قىلىنىدۇ؟ ھېسابلىنىدۇ. يەنى ئوخشىتىلىدۇ، باراۋەر قىلىنىدۇ دەيدۇ. يەنى زاۋالدىن كېيىن، مانا زاۋالدىن كېيىن، مانا پېشىننىڭكى پەرزدىن كېيىنلا، پەرزنىڭ ئالدىدا، كېيىن ئەمەس، ئالدىدا ئوقۇلغان تۆت رەكەت سۈننەت باركەن، ناماز باركەن. بۇ سۈننەت راتىبىمۇ؟ ياق، سۈننەت راتىبى ئەمەس، يەنە ئاۋايەتتە دېگىنىمىزدەك، سالاتۇ پەيئى زاۋال دەپ بۇ ھەدىسى بولمىسىمۇ، ئالىملار باشقا بىر ئىسىم قويغان. يەنە بەزىلەر دەيدۇ، ياق، نەدە پەيئى زاۋال؟ سالاتۇ پەيئى زاۋال دەپ نەدە بار؟ دەپ ئۇنى ئۈچۈن دېمەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن سۈننەتى راتىبىدىن باشقا، مەن نېمە بولغان بولدى ئەمدى؟ تۆت رەكەت سۈننەت بولغان بولدى. بۇ تۆت رەكەت سۈننەتنى ئوقۇسا، مانا بۇ ئادەم مۇشۇ سەھەردە ئوقۇيدىغان ناماز بار. سەھەردە ئوقۇيدىغان ناماز قاۋۇ؟ تەھەججۇد ناماز. شۇ تەھەججۇد نامازنىڭكى ساۋابىغا ئوخشاش شۇ بولىدۇ، دېدى. ئەمدى بىر ئادەم سەھەردە تەھەججۇد كېچىدە ئوقۇيدىغان ناماز ناھايىتى كاتتا ناماز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نېمە ئېيتتى؟ ئۇ پەرزتى. ئەمدى كاتتا ناماز بولغاندىن كېيىن ئەگەر ئۇ ئادەملەر مانا ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇيالماپتۇ. ئەمدى ئوقۇيالمىغاندىن كېيىن مانا شۇ ۋاقىتتا ئوقۇسا، مانا ئاش نامازنىڭ ساۋابىنى ئالىدۇ دېگەن گەپ ئەمدى. ۋە يوق، ھېچقانداق بىر شەيئىدىن، مانا كائىناتتا، مەۋجۇداتتا ھېچقانداق بىر شەيئى يوق. مەگەرلا بولۇپ قالسا، ئۇ شەيئى ئاللاغا نېمە قىلىدۇ؟ شۇ سائەتتە تەسبىھ ئېيتىدۇ. مۇشۇ كائىناتتىكى چوڭ-كىچىك، كۆزىمىز كۆرگەن، كۆرمىگەن، ئىشقىلىپ بىر نەرسە دەيدىغان نەرسە بولۇپ قالسا، شۇ نەرسىنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللاغا نېمە قىلىدىكەن؟ تەسبىھچۇ ئېيتىدىكەن. تەسبىھ ئېيتقاندىن كېيىن، بىزمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نېمە قىلىشىمىز كېرەك؟ تەسبىھچۇ ئېيتىشىمىز كېرەك. ئۇ تەسبىھ نېمە بولدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنىدەك، مانا شۇ تۆت رەكەت سۈننەتچۇ بولىدۇ. يەنى بۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ كۈن چۈش بولۇپ شۇنداق قارىلغاندىن كېيىنكى ۋاقىت ناھايىتى مۇھىم ۋاقىت ئىكەن. ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يتفيأ ظلاله عن اليمين وعن الشمائل سجدا لله وهم داخرون دېگەن مۇشۇ ئايەتنىچۇ ئوقۇپ قويدى دەيدۇ. مۇشۇ ئايەتنى ئوقۇپ، مۇشۇ ئايەتنىڭكى مۇشۇ نېمىسىدە، مانا بۇ مەزمۇنىدا، مانا ئاش ۋاقىتنى ما ئايەتچۇ ئىشارەت قىلىدۇ دېمەكچى. مانا ئۇنىڭكى سايىسى ئوڭ ۋە سوللاردىن نېمە قىلىدۇ؟ مايىلچۇ بولىدۇ. نېمە قىلغان ھالەتتە؟ ئاللاغا سەجدە قىلغان ھالەتتە ۋە ئۇلار ھەممىسى. مانا ئۇلارنىڭ ھەممىسى ئاللاغا سەجدە قىلغان ھالەتتە، مانا مۇشۇنداق، مانا كۈن شۇنداق مۇشۇ ھېلىقى شۇنداق قارىلغان ۋاقىت ئۆزىدە ئوڭ ۋە سولدىن، يەنى شۇ ھېلىقى قارىلغان ۋاقىتنىڭ ئوڭ تەرىپى ۋە سول ئىككى تەرىپىدىن، مانا بۇلارنىڭ ھەممىسى بۇ ئاللاغا نېمە قىلىدۇ؟ سەجدىچۇ قىلىدۇ دېگەنتى. سەجدە قىلىدۇ دېگەن بولغاندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن كۈن قارىلىپلا چۈشۈپ، شۇنداقلا قارىلىپلا پېشىننىڭكى، ئاشۇ پەرزنى ئوقۇشنىڭكى ئالدىدىكى ۋاقىت ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پۈتۈن مەۋجۇداتنىڭ ھەممىسى نېمە قىلىدۇ بۇ يەردە؟ سەجدىچۇ قىلىدۇ، تەسبىھ ئېيتىدۇ دەيدۇ. مانا شۇنىڭغا مۇۋاپىق كېلىشىمىز ئۈچۈن بىزمۇ شۇ مەۋجۇداتنىڭ ئىچىدىكى بىر شەيئى بولغاندىن كېيىن ئىنسانلارمۇ ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا تۆت رەكەت ناماز ئوقۇسا، مانا سەھەردە ئوقۇغان نامازنىڭكى ساۋابىنىچۇ ئالىدۇ. مۇنداق مۇكاپاتلىق دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رىۋايەت قىلدى ۋە ئىمام بەيھەقى شۇئابىل ئىمان دېگەن كىتابىدا شۇ رىۋايەت قىلدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە، تەرك ئەتمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى رەكەت سۈننەتنى ئەسىردىن كېيىن مېنىڭ قېشىمدا ھەرگىز دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى، مانا ئالدىنقى قېتىمدا دېيىلدى. يەنە بىر ساھابە، شۇ ھېلىقى ئابدۇللا ئىبن ئابباس ئائىشەنىڭ قېشىغا مەۋلا كۇرەيب دېگەن مەۋلاسىنى ئەۋەتكەن. مۇشۇ ئەسىردىن كېيىن ئوقۇلغان بىر ناماز بار. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ساھابىنىڭكى ئاخىرقى دەۋرىنىڭ ئۆزىدە بۇ ناماز ئوقۇش شۇ ئائىشە ۋە ئۇنىڭدىن باشقا ساھابىلەر رىۋايەت قىلغاندىكى شۇ چاغدا ئەدىل ئوقۇيدىغان بىر ئادەتلىنىپ كېتىپتىكەن. ئادەتلەنگەندىن كېيىن، ئەنە يۇقىرىدا ئوقۇلدى، ئەنە ئۆزىنىڭكى كۇرەيب دېگەن ئاشۇ ساھابىسىنى، نە، مەۋلاسىنى ئەۋەتىدۇ. مۇشۇ نېمە ئۈچۈن ئوقۇپتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئەسىردىكى ئىككى رەكەت نامازنى دەپ. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئائىشەم نېمە دەيدۇ؟ مەن بىلمەيمەن. نېمىنىڭ قېشىغا بار؟ ئۇممۇ سەلىمىنىڭ قېشىغا بار دەيدىكەن. ھە، ماقۇل دەپ، ئۇنىڭدىن يەنە قايتىپ بېرىپ، يەنە ئۇممۇ سەلىمىنىڭ قېشىغا سورايدۇ. سورىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ئۇ سورىدىم دېدى. سورىدىم دەيدۇ ئۇ ئايال ئۆزىنىڭ جارىيەسىنى ئەۋەتىپ. شۇنىڭ بىلەن ئۇ ئىككى رەكەت سۈننەت. بۇ ئەسىرنىڭكى سۈننىتى بولماستىن، پېشىندىن كېيىنكى ئوقۇلىدىغان سۈننەتى راتىب بولغان بۇ سۈننەت باركەن. شۇ سۈننەتنى مەلۇم، يەنى بىر ئابدۇقايس، يەنى شۇ بىر ئادەملەر كېلىپتىكەن، شۇ ئىش بىلەن مەن بولىمەن دەپ ئالدىراشلىقتا ئىككى رەكەتنى ئوقۇيالماپتىكەن. ھە، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن شۇنى ئوقۇغانتىم، شۇ نامازنى دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە بۇ ئوقۇلغان نامازنىڭ ئۆزى، بۇ نېمىگە ئەمدى ئەسىردىن كېيىن ئوقۇلغان بۇ ئىككى رەكەت سۈننەت شۇ. شۇ سۈننەتچۇ شۇ. ئەمدى ئەسىر نامازنى ئوقۇغاندىن كېيىن ئەسىر قائىدە بويىچە يۇقىرىدا دېيىلگەن ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن سۈننەت ئوقۇش شۇ يوق. سۈننەت ئوقۇش شۇ يوق. يەنە شۇ چاغدا دېدى، سۈننەتنى قازاسى قىلىنامدۇ، قىلىنمامدۇ دەپ بەزى ئۆلىمالار قىلىمىز دەيدۇ مۇشۇ ھەدىسكە ئاساسەن. بەزىلەر ياق، قىلمايمىز. قازاسى قىلىپ قالساق پەرزنى قىلىمىز، ئۇنى قىلىشقا شۇ بولمايدۇ دەيدۇ. ئىمام بۇخارىي ئۈچۈن باردۇر، ئىمام بۇخارىينىڭ رىۋايىتىدە. مانا دېدى ئايشەم، ۋەللەزى زەھەبە بىھى. مانا ئانداق بىر زات بىلەنكى قەسەمكى ئېلىپ كەتتى ئۇ زات شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئېلىپ كەتكەن ئاللا بىلەن، يەنى جانىنى ئېلىپ، ۋاپات تاپتۇرۇپ ئېلىپ كەتكەن شۇنداق زات بىلەن قەسەمكى تەرك ئەتمىدى بۇ ئىككى رەكەت سۈننەتنى ئەسىردىن كېيىن ئوقۇلىدىغان، ھەتتاكى ئاللاغا ئوخشاشقان قەدەر مانا بۇ نېمە قىلمىدى ئۇنى، مانا تەرك ئەتمىدى دەيدۇ ئەمدى. تەرك ئەتمىدى دېگەندىن كېيىن، ئەسلىدە، يەنى ئوقۇيدۇ دېگەن گەپ ئوپئوچۇق چىقتى ئەمدى بۇ. يەنى بىر قېتىم ئەمەسكەن. ئانىڭدا مەن بىلمەيمەن دەپتۇ. مانىڭدا مانا ما يۇقىرىقى ھەدىستە، مۇشۇنداق، تەرك ئەتمەي نېمە قىلدى؟ ئوقۇيتتى. مانىدا قەسەم قىلىپ، ھەرگىز تەرك ئەتمەيدۇ، ئاللا ئۇچقاچقان قەدەر. يەنى پەيغەمبەر بولۇپ، شۇ ئۆلۈپ كەتكەن قەدەر تەرك ئەتمىدى دېگەن گەپ ئەمدى. بۇنى بىلدۈردى. بۇنى قارىغان ۋاقتىمىزدا جەزمەن ئەسىردىكىمۇ يەنە ئىككى رەكەت نېمىسى شۇ باركەن دېگەن گەپ ئەمدى. ئەمدى ئىككى رەكەت، ئەمدى مۇشۇنداق دەپتۇ رىۋايەت. رىۋايەت دېسىمۇ ئۆلىمالىرىمىز بۇنى ئاشۇ ھېلىقى پېشىننىڭكى، كېيىن ئوقۇيالمىغان ئىككى رەكەت سۈننەت شۇتى. شۇنىچۇ ئوقۇيتتى، ئانداق بولغاندا ئەسىردىن كېيىن سۈننەت ئوقۇشچۇ يوق دەپ قاچۇ قارايدۇ ئەمدى. شۇڭا ئۇنداق بىر ئەسىردىن كېيىن ھېچقانداق بىر مەزھەپ ياكى نېمىدە، مانا ئەسىرنىڭكى ئوقۇيدىغان، كېيىن ئوقۇيدىغان بىر سۈننىتى بار، بىر نامىزى بار دەيدىغان ھېچقانداق بىر يەردە يوق. ئەمما ئەسىردىن بۇرۇن ئوقۇيدىغان تۆت رەكەت مۇستەھەب نامىزى بار. يەنى ئوقۇمىسا كەلسە ياخشى. ئۇ سۈننەتتىن سەل تۆۋەن. مۇختار ئىبن پۇلپۇلدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئۇ مۇختار. سورىدىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مانا نەپلى نامازدىن، ئەسىردىن كېيىنكى ئوقۇلغان نەپلى نامازدىن نېمە قىلدىم؟ سورىدىم. سورىسام، مانا بۇ ئەنەس دېدى، بىرتى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇرتى قوللارنى مانا ناماز ئوقۇغانغا بىنائەن ئەسىردىن كېيىن. ئەسىردىن كېيىن كىشىلەر ناماز ئوقۇپ قالسا، ئۇ كىشىلەرنىڭكى قولىنى ئۇرۇپ، سەن ئۇنىڭ نامازىنى ئوقۇما دەيتتى. ۋە بىرتۇق بىز ئوقۇيتتۇق بىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا نامازشامنىڭكى ئولتۇرغاندىن كېيىن، كۈن ئولتۇرغاندىن كېيىن ئىككى رەكەت نامازشام نامىزىنى ئوقۇشنىڭكى پەرزنىڭكى ئالدىدا ئىككى رەكەت نامازنى شۇ ئوقۇيتتۇق دېدى. بىز شۇنى ئوقۇيتتۇق، ئەمما ئەسىردىكى ئىككى رەكەت ناماز ئوقۇيدىغان ئىش يوقتى. ئەگەر ئوقۇپ قالسا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قولىنى مۇنداق، مۇنداق ئۇرۇپ قويۇپ، ئوقۇماڭلار دەپ مۇشۇنداقچۇ دەيتتى. دېگەندىكى دېدىم مەن ئەنەسكە، ئايا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇمتى بۇ نامازشامنىڭكى كۈن ئولتۇرغاندىن كېيىن پەرزنىڭكى ئالدىدا ئوقۇيدىغان ئىككى رەكەت نامازنى ئوقۇمتى دېسەم، دېدى ئەنەس، بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى بۇنىچۇ ئوقۇيدىغانلىقىمىزنى بىزنى كۆردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆردى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغىچۇ ھەم بۇرىمايتتى، ھەم توسمايتتى. كۆرۈپ مۇنداق قىلىپ قويۇپلا قىلاتتى، ئەمما ئۆزى ئوقۇمايتتى. دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ما ھەدىس ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. بىرتۇق بىز مەدىنەمدە بولۇتۇق. قاچانكى بىر مۇئەززىن مانا ئەزان ئوقۇسا، نامازشام نامىزى ئۈچۈن مانا ئالدىرايتتىلەر ئۇلار نېمىگە؟ مەسچىتنىڭ ئىچىدىكى تۈۋرۈكلەرگە. سارىيەتۇن دەيدۇ. مەسچىتنىڭكى ئىچىدىكى تۈۋرۈكنى سارىيە. ئۇنىڭكى جەمئىيسى نېمە؟ ساۋارى. مانا ئۇ ئىنسانلار تۈۋرۈككە ئالدىرايتتى. شۇنداق ئەزان چىقىش ئاماناملا پەرز ئوقۇشتىن بۇرۇن تۈۋرۈككە ئالدىرايتتى. ئۇلار ئىككى رەكەت نامازچۇ ئوقۇيتتى. ھەتتا مانا يېڭىدىن بىر كىرىپ قالغان ئادەم، يەنى غەرىب ئادەم، يەنى ئەسلى ئاشۇ مەدىنەمنىكى يەرلىك ئەمەس، باشقا يەردىن كەلگەن، مۇشۇنداق بىر ئادەم، مانا ھەر ئاينى مەسچىتكە كىرىپ قالىتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق ئەزان ئوقۇپلا، قىلىش ئامالى شۇ چاغدا بىر ئۇ يەردە بولمىغان، بۇ مەھەللىدە ياشىمىغان، باشقا يەردە ياشىغان بىر ئادەم ئاشۇ يەرگە شۇ كىرىپ قالدى، كىرىپ قېلىپ ئۇ ئادەم گۇمان قىلدىكى جەزمەن نامازشام نامىزى مەن ئوقۇپ بوپتۇ دەپ گۇمان قىلدى. نېمىشقا؟ مانا شۇ نامازشام نامىزىنىڭكى، ئاشۇ پەرزنىڭكى ئالدىدا ئوقۇلىدىغان ئىككى رەكەتنى ئوقۇيدىغان ئادەملەرنىڭكى كۆپلۈكىنىڭ جەھىتىدىن. ھەممىسى دېگەندەك، ھەممىسى ئوقۇپ بولغاندىن كېيىن، ھە، پەرزنى ئوقۇپ بولغان ئوخشىمامدۇ، بۇ ئادەم ھەممىسى ئوقۇپ كېتىپتۇ، دەپ مۇشتاق نېمە قىلاتتى؟ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. يەنى ئوقۇيتتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەمدى مىرسەتنىڭ ھەدىسى. مەرسىت. مەرسىت ئىبنى ئابدۇللانىڭ رەزىياللاھۇ تائالا ھەدىسى. دېدى ئا مەرسىت. كەلدىم مەن ئۇقبەتۇل جۇھەنى رەزىياللاھۇ تائالا قېشىغا كەلدىم. دەپ دېدىمكى، ئەلا ئۇئجىبۇكە مىن ئەبى تەمىم يەركەئۇ رەكەتەين قەبلە سالات مەغرىب. ئايا سېنى ھەيران قالدۇرمامدۇ ئەبى تەمىمدىنكى؟ مانا ئوقۇيدۇ بۇ نامازشەمنىڭكى پەرزنىڭكى ئالدىدا ئىككى رەكەت ناماز ئوقۇيدىغان ئىش سېنى ھەيران قالدۇرمامدۇ؟ سەن گەپ قىلمايسەنغۇ بۇلارغا، يا بىر نەرسە دېمەيسەنغۇ؟ دېدى ئەمدى. ئۇقبەتۇل جۇھەنى دېگەن كاتتا بىر ساھابە. دېگەندىكى دېدى ئۇقبە، جەزمەن بىز بۇ ئىشنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا قىلدۇق، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بىز قىلغاندىكى، شۇڭا مەن ئۇنىڭغا ياق قىلماڭلار دېمەيمەن. دېگەندىكىن دېدىم مەن دەيدۇ. ئۇنداق بولسا ھازىر سىلى نېمە توستى ئوقۇمايدىغانلىقىڭغا؟ دېگەندىكىن دېدى بۇ زات، يەنى ئۇقبەتۇل جۇھەنى، مېنى مەشغۇلاتلار توسۇپ قالدى. شۇ مەشغۇلات جىق بولۇپ كەتتى ھازىر، پۇل مالى جىق بولۇپ، ئۆي بىر ئىش جىق بولۇپ كەتتى. شۇ سەۋەبتىن مەن ئوقۇمايدىغان بولۇپ قالدىم، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ ئۇ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى مانا مۇشۇ ھەدىس، مۇشۇ يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، شۇڭا بەزى يەردىكى يەنە نېمىلەر، كىشىلەر نامازشامغا ئەزان ئوقۇغاندىن كېيىن تەكبىر ئوقۇشتىن بۇرۇن مانا ئىككى رەكەت ناماز ئوقۇيدۇ ئەمدى. ئەمما بىزدىكى ھەنىپىي مەزھەپتە، يەنى ھەنىپىي مەزھەپتىكى ئومۇملاشقان رايونلارنىڭ ئۆزىدە مانا نامازشامنىڭكى پەرزىنىڭكى ئالدىدا ئىككى رەكەت ناماز ئوقۇش بۇ ئومۇملاشمىدى. چۈنكى بۇ نامازشام ئۆزىنىڭكى ۋاقتى قىسقا. نامازشامنىڭكى ۋاقتى قىسقا بولغاندىن كېيىن ھەم ئۇنىڭ ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇرىماپتىكەن، ئەمما ساھابىلەر ئۆزى ئوقۇپتىكەن. يا ئوقۇماپتۇ دېمەپتۇ. ئانداق ئۇ ساھابىنىڭكى بىرسى قوپۇپ، ئۇنىچۇ، ئۇنى ھازىر بۇرۇن شۇ ۋاقىت ئۆزى قىلغان بولسا ھازىر قىلماپتۇ. يەنى دېمەك، ئۇ ناماز ئۇنچىۋالاچۇ نېمە ئەمەسكەن، مۇھىمچۇ ئەمەسكەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ مۇھىم بولغاندىن، مۇھىم ئەمەس بولغاندىن كېيىن، يەنە بىر تەرەپتىن نامازشامنىڭكى ۋاقتى قىسقا بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇمىغانچۇ ياخشى دەپ ئوقۇماسلىق ئادەتچۇ بار. ئەمما باشقا يەرلەرنىڭكى ئۆزىدە، مۇشۇ خەلىج، باشقا دۆلەتلەرنىڭكى نېمىسى، سەئۇدى ئەرەبىستان، مانا مۇشۇ نامازنى ئوقۇيدىغان ئادەتلەرچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن، ئەگەر بىز ئوقۇيمىز دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەيلى، ئوقۇيمىز دېسەكچۇ بولىدۇ. چۈنكى ھەدىستە بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ دېدى ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى كۆرۈپمۇ گەپ قىلمىدى ئەمدى. ھەم ساھابىلەر ئوقۇيتتى، بىر قانچە رىۋايەت بار ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن ئوقۇساقچۇ بولىدۇ. ئەمما ئوقۇمايمەن دېسەك ئۆزىمىزنىڭچۇ ئىشى ئەمدى. ئەمما ئۇنى ئوقۇيمەن دەپ، ئۇ نامازشامنىڭكى پەرزىگە تەكبىرەتۇل ئۇلا دېگەن ئەڭ كاتتا ساۋاب. مانا بۇ توغرىدا جىق ئۆتتى، ئەنە، ناھايىتى كاتتا ساۋاب بولىدىغانلىقى. ئۇنىڭدىن مەھرۇم قالساق بولمايدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ۋاقتى قىسقا بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانى ئوقۇيمەن دەپ، مەھرۇمدىن، ئۇنىڭدىن كاتتا بولغان بىر ساۋاب ئىشتىن شۇ قېلىپ قالىدىغان گەپ. شۇڭا بۇنى ئوقۇمىغىنىمىز دەيمىز، ئۇنى ياخشى دەيمىز. ئەمما ئوقۇپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەزان ئوقۇغاندىن كېيىنلا تەكبىر ئوقۇشنىڭكى ئارىلىقىدا 5-10 مىنۇت كېتىدىكەن. شۇنداق بىر ئادەت باركەن دەيلى، مەسىلەن، بىر مەسچىتتە. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇساق مەيلى. ئەمما نامازشامدىكى ئەزان ئوقۇغاندىن كېيىنلا يا 1-2 مىنۇت تۇرا تۇرمايلا تەكبىر ئوقۇپ بېرىدىغان ئىش بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا ئۇنداق يەردە ئوقۇغىنىمىزچۇ ياخشى. كەئب ئىبن ئۇجرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ كەئبە، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى، بەنى ئەبدىل ئەشھەل دېگەن شۇ قەبىلىنىڭكى مەسچىتىگىچۇ كەلدى. كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ مەسچىتتە نامازشامچۇ ئوقۇدى. پەرزنى ئوقۇدى. مانا ئۇلار ئۆزىنىڭكى، يەنى بەنى ئەبدىل ئەشھەلنىڭكى قەبىلىسى كىشىلەر ئۆزىنىڭكى نامازلىرىنى، يەنى نامازشام نامىزىنى ئوقۇپ بولۇۋىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارنىڭكى شۇ پەرزدىن كېيىن تەسبىھ ئېيتقانلىقىنى نېمە قىلدى؟ كۆردى. يەنى تەسبىھ ئېيتقانلىقى دېگەن، يەنى بۇ يەردە نېمە قىلغان؟ شۇ نامازشامدىن كېيىن شۇ نامازشامدىكى ئىككى رەكەت ناماز ئوقۇغانلىقىنى. يەنى ھەممىسى قاراپ باقسا، پەرز ئوقۇپلا ئىككى رەكەت ناماز ئوقۇغانلىقىنى شۇ كۆردى. كۆرگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ھازىھى بۇ سالاتۇل بۇيۇت. مەن ما ھازىر پەرزى كۈن ئوقۇغان ما نامىزىڭلار نېمىنىڭكى نامىزىدۇر؟ ئۆيدە ئوقۇلغان نامازدۇر بۇ. مەسچىتتە ئوقۇلمايتتى. دېدى، دەيدۇ. ئەمدى، بۇ نامازشامنى ئوقۇپ بولدى دېگەندىن كېيىن، نامازشامنىڭ پەرز ۋە سۈننەتى راتىبىنى ئوقۇپ بولغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن ئەنە يۇقىرىقى ھەدىس دېگەندەك، 20 رەكەت ياكى ئالتە رەكەت. مانا مۇشۇ نامازنىڭ ئۆزىنى بۇلار ئۆيگە چىقىپ كەتمەي، يەنە ئاشۇ يەردە ئوقۇغان گەپ. ئوقۇغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇ يەردە؟ ما نەپلى نامازنى بۇ مەسچىتتە ئوقۇماي، سىلەر ئۆيدە ئۇنى ئوقۇڭ، ئۆيدە ئوقۇڭلار. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نەچچە يەردە دېدى، سىلىنىڭكى ئۆيۈڭنى قەبرىستانلىققا ئوخشاش، ناماز ئوقۇمايدىغان، ئوقۇمىسا قەتئىي بولمايدىغان ئۇنداق بىر ھالەتكە ئەكەلتۈرمەي، مانا نەپلى ئىبادەت، سۈننەت ئىبادەتنى ئۆزىنى ئۆيدە قىلىپ، پەرزنى ئاندىن كېيىن مەسچىتتە قىلىڭلار دېگەن ئاشۇنداق نېمە بار؟ ھەدىسى بار مەزمۇن. بۇنىڭغا نېمە قىلدى؟ ئەنە ماس كەلدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. ئىمام تۇرمۇزىنىڭ رىۋايىتىدە، ئىمام نەسەئىينىڭ رىۋايىتىدە باردۇر. تۇردى بىر نەچچە ئادەملەر مانا نەپلى ئوقۇيدۇ. ئاشۇ نامازشامنى ئوقۇپ بولغاندىن كېيىنلا نەپلى ئوقۇغۇدا شۇ تۇردى. يەنى ئۇ چاغدا نەپلى ئوقۇدى دېگەندىن كېيىن، ئۇ سۈننەتى راتىبە بولغان سۈننەت نامازشامدىن كېيىن ئوقۇلغان ئىككى رەكەت سۈننەتتىن باشقا دېگەن گەپ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەلەيكۇم بىھازىس سالات فىل بۇيۇت.» سىلەر ما نامازنى ئۆيلەردە، ئۆيۈڭدە ئوقۇشقا ئۆزۈڭلار ئۈچۈن لازىم تۇتۇڭلار. ئەلەيكۇم. يەنى ئىلزامۇ. يەنى ما نامازنى بۇ يەردە ئوقۇماڭ، سىلەر ئۆيۈڭدە ئوقۇشقا شۇ لازىم تۇتۇڭلار، ئۆيۈڭدە ئوقۇڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ نەپلى ئىبادەتنى، مەن مۇشۇ ئىبادەتنىڭكى ئامال بار، ئۆيدىچۇ ئوقۇش كېرەك ئەمدى. چۈنكى ئۆيدە ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بۇ ئىبادەتنىڭكى سەۋەبىدىن ئاللانىڭ رەھمىتى چۈشىدۇ، پەرىشتە كېلىدۇ، شۇنداق دۇئا بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆيدە ئوقۇساق، ئۆيىمىزگە بەرىكەت كېلىدۇ. مانا پەرىشتەنىڭكى دۇئالىرىغا ۋە ئۇنىڭكى ھۇزۇرى، مانا ئۇ يەردە بولغاندىن كېيىن ئۇلىچۇ داخىل بولىدۇ. بۇ ناھايىتى پايدىسى جىق. بالىلىرىمىز، ھە، مۇنداق ناماز ئوقۇيدىكەن دەپ ئۇنى ئۆگىنىدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇزۇن قىلىتتى قىرائەتنى نامازشامدىن كېيىنكى ئىككى رەكەتتە. نامازشامدىن كېيىن ئوقۇيدىغان ئىككى رەكەت ناماز، سۈننەت نامازدا قىرائەتنى ئۇزۇن قىلىتتى، ھەتتاكى ئايرىلىپ كېتىتتى مەسچىتنىڭكى ئەھلى. مەسچىتكە كىرىپ، ئاشۇ پەرز ئوقۇغان ئادەملەر مانا قايتىپ كەتكەن قەدەر، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئىككى رەكەت سۈننەتنىڭ قىيامىنى، قىرائەت ئۇزۇنچۇ ئوقۇيتتى، دېدى، دەيدۇ. ئەمدى بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم ئۆيگە چىقماي، مەسچىتتە ئوقۇپتۇ. بۇ ئەھۋالغا قارىتا بولىدىغان ئىش ئەمدى بۇ. مەكھۇلدىن رىۋايەت قىلىندى. يەتتى بۇ مەكھۇلغا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بىر ئادەم ئوقۇسا نامازشامدىن كېيىن، شۇنىڭ ئالدىدىكى گەپ قىلغاي، گەپ قىلىشنىڭكى ئالدىدا نامازشامدىن كېيىن ئىككى رەكەت، مانا، ئوقۇپتۇ. ۋە يەنە بىر رىۋايەتتە تۆت رەكەت. مانا مۇشۇنداق ئوقۇغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى نامىزىنى كۆتۈرۈلىدۇ ئىللىييىنغا. ئاي، جەننەتنىڭكى ئىللىييىن دەيدىغان نېمە بار؟ مانا ناملىق بىر جەننەت بار. ئەڭ ئالىي ئۈستۈن يەردە نېمە قىلىپ تۇرىدىغان دېگەن. مانا ئاشۇ يەرگىچۇ قويۇلىدۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىككى رەكەت دېگەنلىكنىڭكى ئۆزىدىن يەنە سۈننەتى راتىبە بولۇشى مۇمكىن ياكى سۈننەتى راتىبىدىن باشقا ئىككى رەكەت ياكى تۆت رەكەت بولۇشى مۇمكىن. يەنى مۇشۇنداق ئوقۇساق نېمە ئىكەن، ئەنە دۇرۇس ئىكەن. يەنى ئىككى رەكەت سۈننەت راتىبىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئىككى رەكەت يەنە نەپلى ناماز ئوقۇساق، ياكى تۆت رەكەت ئوقۇساق، ياكى ئالتە رەكەت ئوقۇساق، ياكى 20 رەكەت ئوقۇساقچۇ، ۋاقتى كەڭرى ئىكەن. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. يۇقىرىقى ھەدىسنىڭكى ئوخشىشىنى ۋە زىيادە قىلدى. بۇ، ئىمام مالىك ما قىلغان رىۋايىتىدە بەرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى، مانا ئالدىراڭلار ئىككى رەكەتنى نامازشامدىن كېيىنكى ئىككى رەكەت سۈننەتكە ئالدىراڭلار. چۈنكى بۇ ئىككى رەكەت ناماز كۆتۈرۈلىدۇ. ئاش پەرز ناماز بىلەن بىللىچۇ ئاللانىڭ دەرگاھىغا مانا كۆتۈرۈلۈپ مەقبۇلچۇ قىلىنىدۇ دېدى، دەيدۇ. مانا بۇ ئىككى ھەدىسنى رەزىن رىۋايەت قىلدى. ئىمام بايھەقى بۇ ھەدىستە بولغان زىيادەتنى شۇ يۇقىرىقى ھەدىسكە ئوخشاشلا شۇئەبۇل ئىمان دېگەن كىتابىدا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. ئەمر ئىبن ئەتا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەمر، جەزمەن ناپى ئىبن جۇبەير دېگەن بۇ ئادەم، مەن ئەبەردى بۇ ئادەم شۇ ئەمرنى سائىبنىڭ قېشىغا. سائىب رەزىياللاھۇ تائالا قېشىغا ئەۋەتتىكى سورايدۇ. مانا بۇ، ناپى شۇ سائىبتىن بىر شەيئىنى سورايدىكى، كۆردى ئۇنى شۇ شەيدىن مۇئاۋىيىنى ناماز ئوقۇغان. مۇشۇ نەرسىنى نېمە قىلدى؟ كۆردى. شۇنى نېمە قىلدى؟ سورايدۇ. بىر شەيئىنى كۆردى. مانا ئۇ ئادەم شۇ شەيئىنى، ئاشۇ نېمىدىن، ئاشۇ ئىشنى، ئاشۇ ھېلىقى، سائىبتىن مۇئاۋىيىدە كۆردى نامازدا. يەنى نامازدا ئەمدى ئاشۇ ئوقۇيدىغان مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى باشقىلار كىمغان بىر ئىشلىرى باركەن. بۇ ئىشنى بۇ كۆرۈپتۇ بۇ ئادەم. كۆرگەندىن كېيىن بۇ قانداق ئىش؟ مۇئاۋىيە مۇشتاق قىلىۋاتىدۇ دەپ بۇ سائىبتىن سوراپتۇ. بىر ئادەم ئەۋەتىپتۇ ئۆزىنىڭكى نېمىسىنى، نائىبلىرىنى. دېگەندىكىن، ھە، ئاشتاق ئوقۇيمىز دەپ، مانا نېمە دەيدۇ دېسە، مانا، ھە، دەپ ئوقۇدۇم مەن دەيدۇ. ئەمىر. شۇ مۇئاۋىيە بىلەن جۈمە نامىزىنى مانا نېمە قىلدىم؟ مەقسۇر دېگەن جايدىچۇ ئوقۇدۇم. يەنى مەقسۇر دېگەن قەسىر قىلىنغان، يا ساراي قىلغان دەپ بىر جاي باركەن. ئۇ جاينىڭكى ئۆزى پادىشاھلار، چوڭ كاتتىلار ئولتۇرىدىغان، مۇنداق ئولتۇرۇپ، ئاخشىمى، ئەتىسى مۇنداق ئولتۇرۇپ، مۇنداق راھەتلىنىدىغان ئىسسىق يەردىكى ئادەت بۇ، ئەنە. ئاشۇ يەردە قىلىدىغان بىر ئادەت نېمە باركەن. ئۇنىڭ ئىسمى مەقسۇر. مانا ئاشۇ يەردە مەن جۈمەنىچۇ ئوقۇپ قالدىم دەيدۇ. پەس ئول ۋاقىت سالام بېرىۋىدى، تۇردۇم مەن. مېنىڭ جايىم چۈشۈپ تۇردۇم. ئۇندىن كېيىن ناماز ئوقۇدۇم. پەس ئول ۋاقىتتا كىرىۋىدى، مېنى ئېبەردى. مېنى بۇ ھېلىقى ناپى، يەنى ماڭا بىر ئەلچىچۇ ئەۋەتتى. پەس دېدى ئۇ ئادەم، لا تەئۇد. ياكى بولمايدۇ، ناماز ئوقۇغاندىن كېيىن ئول ۋاقىت كىرىۋىدى. ياكى ئاشۇ ھېلىقى، نېمە، سائىب، كىرىۋىدى، ئېۋەردى، سائىب مېنىڭ قېشىمغا بىر ئادەم ئەۋەتتىكى، ئۇ دېدىكى، لا تەئۇد لىما پەئەلتە. سەن قىلغان نەرسىگە ئىككىنچىچۇ قايتما، يەنى ئىككىنچىچۇ ئۇنداقچۇ نېمە قىلىپ قالما، ئوقۇپچۇ قالما. جايىم جىممىدە تۇرۇپ، ئاشۇ جۈمەنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئاشۇ ناماز ئوقۇپتۇ. بۇنى ئاشۇنىچۇ قىلما. قاچانكى سەن ئوقۇپ قالساڭ سەن، جۈمە پەرزىنى ئوقۇساڭ، پەرز ئوقۇمىغىن سەن، شۇ نامازنى، شۇ، جۈمەگە بىر نامازنى سەن ئوقۇما، ھەتتاكى گەپ قىلغايسەن ياكى چىققايسەن. يا بىر يەردىن، نېمە قىلغايسەن، گەپ قىلىۋېتىپ، ئاخىرىدا جۈمە ئوقۇپ بولسام دىككىت قىلىپ ئوقۇماي، يا ئازراق تۇرۇۋېتىپ، ياكى بولمايدۇ بىر ئىككى تەرەپ مۇنداق بىر گەپ قىلىۋېتىپ، مەسىلەن، سۇبھاناللا يا بىر دېگەندەك، ئاندىن كېيىن نېمە قىلغىن؟ گەپچۇ قىلغىن، دەپ مۇشتاقچۇ دېدى. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇيتتى بىزنى شۇ ئىشقا. يەنى شۇ ئىشقا، شۇ ئىشقا بۇيرۇيتتىكى، يەنى بىز ئۇلىمىغايمىز بىز نامازنى. نامازنى نامازغا ئۇلىمىغايمىز. يەنى پەرزنى ئوقۇپلا ئىككى تەرەپ سالام بېرىپ، دىككىت قوپۇپ، سۈننەت ياكى نەپلى ئىبادەت قىلىپ، نەپلى ناماز ئوقۇپ، ئۇنداق قىلىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نېمە قىلغان؟ ئۇنىڭدىن شۇ توستى. ھەتتاكى يا گەپ قىلغايمىز بىز، يا چىقىپ كەتكەيمىز بىز. مۇشۇنى مۇشتاقچۇ قىلىتتى، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن سۈننەتنى ئوقۇغان ۋاقتىدىكى ئۆزىدە ئادەت. مانا پەرزنى ئوقۇپ بولغاندىن كېيىن دەرھاللا قىلماي، ھېچ بولمىدى دېگەندە زىكىر تەسبىھ بار يەنە. ئۇنى ئوقۇۋېتىپ، ياكى ئازراق تۇرۇۋېتىپ، ياكى بولمايدۇ، ئەگەر ئىمكان بولسا ئۆيگە بېرىپ، مۇشۇنداق ئوقۇشىمىزچۇ، بۇ ياخشى ئەمدى. ئەتا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئاتا، بىردە ئىبن ئۆمەر قاچانكى جۈمە نامىزىنى ئوقۇسا مەككىدە، مەن ئىلگىرى بولاتتى، ئاندىن كېيىن ئىككى رەكەت نامازنى چوق ئوقۇيتتى. يەنى جۈمەنى ئوقۇغان ۋاقتىمىزدا جايىدا ئوقۇماي، ئازراق قوزغىلىپ، ئالدىغا ئۆتۈپ، ئىككى رەكەت ناماز چوق ئوقۇيتتى. ئاندىن كېيىن يەنە ئىلگىرى بولاتتى، ئۇنىڭدىن كېيىن تۆت رەكەت ناماز ئوقۇيتتى دەيدۇ. ئەسلى جۈمەدىن كېيىن يەنە تۆت رەكەت ئوقۇش. ھا، ئۇنىڭدىن باشقا ئىككى رەكەت ناماز ئوقۇش باركەن سۈننەت يەنە. ۋە قاچانكى مەدىنىدە بولسا ئوقۇيتتى جۈمەنى، ئاندىن كېيىن قايتىتتى ئۆزىنىڭ ئۆيىگە، ئۆزىنىڭ ئۆيىگە قايتىپ، ئاندىن ئىككى رەكەت ناماز ئۆيدە چوق ئوقۇيتتى. مەككىدە، ئالتە رەكەت ئوقۇپتۇ، ئازراق يۆتكىلىپ، ئىككى رەكەتنى ما يەردە ئوقۇپ، يەنە تۆت رەكەت ما يەردە ئوقۇپ. ئەمما مەدىنىدە ئۇ ھېلىقى شۇ مەسچىتتە ئوقۇماي، سۈننەتنى ئۆيدە چوق ئوقۇپتۇ. ۋە ئوقۇمىدى، ئوقۇمايتتى ئىبن ئۆمەر. مانا بۇ ھېلىقى مەسچىتتە نامازچۇ ئوقۇمايتتى، سۈننەت نامازنىچۇ ئوقۇمايتتى دەيدۇ. ۋە دېيىلدى ئۇ ئىبن ئۆمەرگە، بۇ نېمە قىلغان قىلىقلىرى بۇ؟ بۇ سۈننەتنى سىز مەسچىتتە ئوقۇماي، ئۆيدە ئوقۇيدىكەنلىغۇ، سۈننەت ئوقۇماي چىقىدىكەنلىغۇ دېگەن گەپ ئەمدى. دېسە، دېدى ئىبن ئۆمەر، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق قىلاتتى. پەرزنى مەسچىتتە، سۈننەتنى شۇ ئۆيدە قىلدى، مەن شۇڭا شۇنداق قىلدىم، دېدى، دەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن سۈننەت، مەيلى راتىبى بولسۇن يا باشقا ناماز بولسۇن، ئۇنى ئوقۇيدىغان يەرنىڭكى ئەسلى ئورنى ئۆي. ياكى مەسچىتتە ئوقۇپ قالساق، يۆتكىلىپچۇ ئوقۇش، بىر يەردە ئوقۇماي. ئىمام تۇرمۇزىدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىمام تۇرمۇزى، كۆردۈم مەن، ئىمام تۇرمۇزىنىڭ رىۋايىتىدە بار. مانا دېدى، بۇ ھېلىقى ئاتا، كۆردۈم مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئوقۇيدۇ، جۈمەدىن كېيىن ئىككى رەكەتنى ئوقۇيدۇ، ئاندىن كېيىن ئوقۇيدۇ، ئاشتىن كېيىن تۆت رەكەتنى ئوقۇيدۇ. بۇنى كۆردۈم دەپتۇ ئەمدى. يا ئۆيدىمۇ، يا مەسچىتتىمۇ. يەنى ئىشقىلىپ، جۈمەدىن كېيىن تۆت رەكەت، ئىككى رەكەت، يەنى ئالتە رەكەت سۈننەت نامىزى بار. مانا بۇ. ئەمدى بىزنىڭ رايونلىرىمىزدا يەنى ئېھتىيات زۆھرى دەپ بىر ناماز بار. ئۇنى ئوقۇيدۇ ئەمدى. ھەممە يەردىمۇ ئوقۇيدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، بۇ 10 رەكەت ناماز بولىدۇ. بۇ ئىنشائاللا كىتابۇل جۈمئە دەپ بىر باب بار، شۇ يەردە، دېيىلىدۇ ئۇنى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.